طعنا هبلنا خبركم تملكتنا خميتولو ناي ساعة شدوشن فرقان كاب تلفزيون تግራይ ዝፍኖ ዜናታት ጀሚሮም ኣለው ሳራ ባህሌ ዜናታት ብምቕራብ ዓለምፀይ ሓጎስ ብመዳይ ምልክት ቋንቋ ምስ መላእሰው ሚያስቱዲዮ ሰዓቲና ሓብራዊ ጻኔት ተንገበር ናፈላማይ ዜና ከስግራኩም ትካል ገባር ሰናይ ኩር ብላይንድነስ ምስ ሓፈሻዊ ሆስፒታል ኩሓ በምትሕባር ጸገም ምርኣይ ንዘጋጥሞም 1200 ወገናት ካብ ጥቅምቲ 24 2018 ዓመተ ምህረት ጀሚሩ ነፃ ፍሪ ግልጋሎት መጽዋዕት ዓይኒ ንሃበ ከም ዝርከብ ገሊጽሎ ዮሐና ወላይ አምሰብት ሕስቶ ተናዲያለ ትካል ገባር ሰናይ ኩር ብላይንድነስ ምስ ሆስፒታል ኩሓ በምትሕባር ጸገም ምርኣይ ንዘጋጥሞም ወገናት ካብ ጥቅምቲ 24 2018 ዓመተ ምህረት ጀሚሩ ነፃ ፍሪ አገልግሎት መጽዋዕት ዓይኒ የካይደሎም ተጠቃምቲ ዝዕድል ዝኾኑ ወገናት ንብርክት ዝበለ ዓመታት ኣብ ኢድ ቤተሰብ ወዲቖም ናብርኦም ክመርሑ ተጸጊሞም ከም ዝነበሩ ዝገለጹ እንትኾኑ ሕዚ ግን ብዝተገበረሎም ሕክምናዊ ደገፍ ግን ብርሃን ከም ዝረኣዩን ይገልጹ لا صراحة قص أقوم ينورني خلت عمت زين بتعمت تصقي ما يكرنا خزم ما كجاجر كفلح كعي مصنع اللي سرح بزي فلات بزح مدحانيت نفيح لا وحرشة كاوس متى صحي بلات نسبة إيدي سلزح حسكوا يا شفينات نيرة بسرعة يترقي نيرة بتعمي أقوم نيرني درجة عمتي اللي عليس درجة خلت عمت وهنا نيا يترقي نيرة حزقين بتعمي بقى قرمي لك ولا زي آسيا كرنا عينيرا سب تتحلف تلوخ لفولتا سب سيرجيت إن حليفي لأن نيرو حزقين بتعمي ده سؤالي بقى منهم كيها هوسبيتال سداسيبل يقني لنا نزل ما أدرجت لسي بتعمي أنا مسجن توفري أب استفلالي كوابتات تجرينا تخيده كم أن حز جلتو أكيد سرح هوسبيتال كيها دكتور مرسات هي نايزم قصة تدمى أبزي أب كتمام مقالة نتخيده خمزلو يردوم بعسرة حمشة أيام تمرت فرنج مالتي لربعة ميتي كنسرح أكيدنا ياو مبل حمشة نايز خنزل لغزي 4 جزء صريحنا لنا بأوتريت ملكة اسكع تحتنا وردنا أو تنبين عوي عادي ما يتشو صريحنا لنا نخلي أجزين لقنا حفشة هوسبيتال كعنسر لا سلزي يا أول مستنا مودات أدخل لله زنا خزي وفر مالتي أو هم تتري ولا لهم كدنا لقنا العلي يخون مالتي تتري ولا لهم بتعمي أنا expect اللي عنا هم زي استلوا لنا ترانسبورت حصلت استزلوا لنا قوي مخان سجات نيرنا حزقين يا وكاو بالعادي اللي تسبنا يتصبغ نجاري فلولو كنتيبا كتمام مقالة دكتور رضا برها بقديم كير بلايندنس أب تجرين بركت زبل وجنات حكمنا وعين النحابة كم زمت بمجلات نايزم قصة تدمى حزين حدا شحن كل التميت وجنات عقل قلت متوحة عينه بكم زل قليتهم أب زقط له جزياتون جزيا من محدار تجرين من محدار كتمام مقالة حق جاز 5 خانو أبريهم اليوم خلط عينهم زيري قال اليوم حد عينهم زيري برهانهم تريت له زوج صوت حجسن زجروا عللتان تريت الله خان سخاول تحجس سلازم نتتكلم نتي هسبتالن زرع على خبري نعدان لنا كم زي عينت الهزوخا زجبر صراحة تقعت أنا خيرهم قلت اليوم أكابي بورد كير بلايندنسن بعلمويا متوحتي مور عينن دكتور مارت أوليفا تكالوما أب تجرين بركت زبل عمتات أقلقلوت حكمنا عينن هبا كم زمتن نقطعلون بحبار كم زسانحون أرديوم Our goal really focuses on 4 different things. Number 1 is تكلنا أبي إثيوبيا إلوون أب تكراج تساقع متبحت عين بمكياد كم أون أبزز اللو جوازات دوكاتر عقمهم بمعباي نتي تولدين ممهارين من قستا اللي تزخون حدشت مسارحتات كم مايكروسكوب نمر أيز حقوز لينسات نمقرابن علمو يسرح لهم سلزيز أجمع عين سورنة المفتاح برنا كنسرحنا كوربوريشن سرحت حرشا إثيوبيا جنفر مغلا بتدرقت ورادات كفرن الزخائل زار أسرناي كم زتاتات ولوم أو ورادا راي عزوبو زركاو سبهافتي أمقاليس أمزلو نزابزاب بلاي شفراو إياس برا 5 كاروي وردا راي عزبو حوسي قولان تدرقن بمخانو حرستوت سرناي أي خونن بزبل طافن مشلان دقاقي موم يفري كما زنبرو استغنزبه كوربوريشن سرحت حرشا إثيوبيا جنفر مغلا أبتا وردا تمساسال أير صباي زلون كبابتات مهرتي سرناي نمفراين نمدنفعن زخلو أباي درسا داكاز توهالو 3 عينتات مروصات عليت سرناي كما زتاتاتو تغليصوم اتوم عينتات زرئي وصيتاويان مخانوم بتغبار زرغاغصو سبهافتي ابي قصالي بصفحات بمفراي وحسنا مغبي مرغغاص يكالي يبلو عب حصر معلتي وتزريو صبق سنداي كم زخونس يا عينكم تريو لهم مالتي تعم قنجه زرئي كلهم عينت عليتات مالت صبقات يوم يلي وسيده ولا برعم ديو ولا زمل حسنو حاتو ديو قال ديو
تول وصحلو معلتي ترقتلها صبوات عليتيهم سلستيهم مالت نازم هرتزي كا 50 كا 60 كونتاليو ليفلتو بمرمر درجه لله مالت او يافلالاي نيو بمهرتو يكون ولا بماناجمنتون لحشا سنداي هنا زرق زلقصالون بسفيحون زورينا نحسب لنا كلاستر يكون بقله يكون بسفيحو سنداي تتمريتو امغو حسنانا للوعلوس عوي لوط كمص إلي أمن عبتي عدت استرخبو سميا حرشا ورداتات راي عزبون چرچرن بوغنم سرناي ابي قولا اي خونن زبل اتحساسبا زسبر خوينو كما زرخبون نبي حرسوت كغافح اجامم كما زبركوتون يرغاغصو انفايرمنتال موچي يخون له مالتي مسناتنا كابس يسمع معلم مالتي ولا فت مفراينت سنداي تريت لها ك50 كساب 60 كونتال يلفت مفراينت افتي ريسيرش تريت لها سلاز بير هكتار 50 60 كونتال مرخا مالت بتاع صبوي ولا كون مخانو حد حزنان هنا خالاي افت ماي تتغنيو مولو باكيج اب تطقم خالو مولو اتو تطقيمنا لحشه مرتنا غنينا لنا خزيت غنزاو سيدنا موردا تريتو لنا قدم حزب زحيت لمداي حزقن كون مخانو يرينا لي ملخت لنا مالتي هذيس تناي ابي طنكر خام صراحتي ناي وتا نبايتانا ونبايتاون جراوند بون سللنا نحنا ابز زلنا ينزنو كبازحا ياو نحرستينا عندلينا مال كوربوريشن سراحت حرشا ኢትዮጵያ ጨንፈር መቀለ حرሻ ትግራይን ምዝማን ሰፈላልዩ ስራሕቲ ኣብ ሙጋን ከመዝርከብን ብፍላይ ድማ ኣብ ሓውሲ ቆላነ ተደረቕቲ ከባብታትን ሕማም ብምጽዋር ዝሐሸ ምህርቲ ክህቡ ዝኽሉ ዓይነታት ምሩጽ ዘርኢ ናብ ሓረስቶት ንምግፋሕ ይስራሕ ከመዘሎ ኣብቲ ትካል ሓላፊ ጨንፈር መቀለ ኣይተ ሕሉፍ በሪሁ ይረዱ ሕማማት ናይ ምጽዋር ተኽእሎ ዝሐሸ መፍራይነት ናይ መሃብ ዓቅም ዘለዎም ዓሌታት ተፋለ ዓይነት ዝራእቲ ምስ ሕብረተሰብ ናይ ምልላይን ናይ ምፍላጥ ስራሕቲ ይሰርሕዩ سبب زخاب مزحتي زمرت مشلان طافني بتلمدو زرع ንምንታይ ሞ ምሽ ስርናይ ክታይ ኮይኑ ዘየራ ዝብል ምስ ሕርሻ ምርምራት ዝወጻ ሓደሽ ዓላት ሒስካ ናብዚ ጣብያዚ ፈተነ ተኻይዲዩ ናይቲ ፈተነ ውጪ ዘርኤናውን ብጭቡጥ ኣብ ምርምር ዝብሉ ክሽካብ ካብ 100 መዓልቲ ክሽካብ 115 መዓልቲ ምህርቲ ዝብዮም ሰለስቲዮም እዚኦም ዓለዚዮም ዘርኤና ውጪትውን ኣብዚ ቆላዚ ጽቡቕ ምህርቲ ከም ዝኽር ከምቲ ላይ ደቁዓ ዘይናኣስ ምህርቲ ከም ዝህቡ ርኢና ኣለና ኣብ ቁጽር ዘላ ዓመታት ብሰፊሑ ኣብዚ ከባቢ ዘርኢ ምርባሕ ብምክታት ነዚ ከባቢ እዚ ከም ሓደ ዕዳጋ ኣማራጺ ከም ምግቢ ኮይኑ ቅጽል ነቲ ዘርኢ ዓብይ ስራሕ እንሰርሕና ከም ትካል ማለት እዩ ኮርፖሬሽን ስራሕቲ ሕርሻ ኢትዮጵያ ጨንፈር መቀለ ሜካናይዜሽን ሕርሻ ካብ ምትእትታው ብተወሳኺ ምሩጽ ዓሌት ዕፉን ብምብዛሕ ናብ ሓረስቶት ንምብጻሕ ኣብ ምስራሕ ከም ዝርከብ ተሓቢሩ ኣብ ትግራይ ዝካየዱ ዘለው ልዕሊ ዓቐን ድግሳት ንዘለናሉ ኩነታት ዘይብገናዝብን ፍልፍል ድኽነትዮም ክብሉ መራሕቲ ሃይማኖትን ዝተፈላለዩ ክፋላት ሕብረተሰብን ኮኒኖም ቁጠባዊ ዓርሰ ምርከሳ ህዝቢ ትግራይ ክዓቢ ቁጠባዊ ዝኾነ ልምዲ ክህሉ ድማ ኣተሓሳሲቦም ኣለው ፍሳጼን ክብራብስኪ ሕዚ ትግራይ ዘላትሉ ኩነታት እናተፈለጠ ህዝብና ዘለዎ ነጊፉን ተለቂሑን ሰፊሕ ወጻእ ገይሩ ዘካይዶም ውራያት ወይ ድማ ድግሳት ሃይማኖታዊ ሰረት ዘይብሎምን ፍልፍል ድኽነትን ጥፍኣትን ምዃኖም ቴሌቪዥን ትግራይ ዘዘራረቦም መራሕቲ ሃይማኖትን ዝተፈላለዩ ክፋላት ሕብረተሰብን ገሊጾም ሓወይ ዓብይ ሓወይ ነይሩ ምዕባየ ኣብ ገጠር ነብር ገዛ ነይሩ ኣብ ከተማ ንዚ ገዛ ሸይጠ ንተሓወይ ማዕረ 6 ብዕራይ ሓሪና ሕስካር ገርና ገዛ ንቆልዑ ይኽትከል ዝግባው ንዘቀል ይገረፎ ንሕና ጥፊና ኣሎ ኣይተዓቀነ ዳስ ሰሪሕካ 12 መርቢል ተኺልካ መርዓኒ ክርስትናኒ ወውዑር ሓሪድካ እዩ ከድና ናብ ውድቀት እዩ ኢቭን ባዕልና ምብላዕ ከተሆና ባህልና ከነጥፍ ኣለና ይወልኩን ኣነ ግን እሲ ዓቐን የውልን እዩ በመጠን በመንባር እንበር ካብ መጠን ወጻኢ ዝገበሩ ነገራት ኩሎም በስም ሃይማኖት ዝንገደሎም እንበር ሃይማኖታዊ ነገር አይኮንም አይተሐግዝ ማለት ነው ይበለኝ ተውጽለናል በአግባብ ገና ከነውጽ ግን አዚዝና በፍሳስ ተፋሰስ ልዕሊ ዓቐን ብኽነት ከም መብኻን ማሕበራውን ኢኮኖሚያውን ጸገማት ዘለዎም ወገናትና ምሕጋዝ መተገብአ ክብሉውን እቶም ርእይቶኦም ዘካፈሉና አካላት ይገልጹ ዳስ መሊእ ከፍቲ ዝኹሉ ዋጋ ከፊለም ንወንበር ይኹን ንቴንዳ ካብ ዘውዕሎ ኣብ ድኻ ከውዕለለኒ ኣብ ተፈናቀለይ ከውዕለለኒ ጾሙ ዝሓድር ክዳን ዝዓረቀ ነዚ ኣክንዲ ክንምጹተን እንታሽሙ ክንገብረን ዝግበአና መዓልታውስ ረውዕን ዓርብን ጥራይን ፈያና ዘለዋ ዘወረዳ እዚኣ ኩልና ወይና ተኣሊኽና ኒኤና ኣብዛ ሰዓት እዚኣ እንተ ዘይተነጋግርና እንተ ዘይተመኻኺርና እንተ ዘይተኸኣኢልና እንተ ዘይተረዳድእና ተሃልቆ ተርፈኩም ይብል ቅዱስ መጽሓፍ ምውድዳ እዩ ኣብ ዘድሓር ስለዚ كن مخاخرن كن سرحلن يقبر هم لتصقم كام حجاز
إذا هم لتأثر تجبر حجز مالتي لتسقم من حجز مالتي تحجز هلا خدمة ولا تبسطها كل البس دما للك أبو ملء دما ترقف كيف بالخايخة أقعد حاربنا دام اللي تورق له ليه ما هو قول تقول له نجر أي تكون القرآن الزلمة حز كم هزبي زلنان زي بلنان النبخن اللو زي كونس نزقات موسى بسرحن تفترون سقامات نمتصوار زخ القطبان نهنصلون عرس مركوسانا ندلدللون كخون يقبا سلازخونه نقطبانا كابزغود لمدتات وصينا مساع عدلنا وحس كخون مرحتا هيمانوت ميدياتات منغستن كالوت زملكتهم اكالاتن بعتو كسرحو اتوم مرحتا هيمانوتن استفلالو كفالات حبرتسبن صوعهم لا 34 عام كاز غل كم بركاز غل ايكونومي تفطر زلك كم ولقي كم زوا كم وردا كم كلل مال هوتنا مرحناس دقنا خنا محدر تقينا مرحا هيمانوت كناتو اجا ام حدارا يكونوا ناتهم اجا مرحنا لون احنا خاطر مرحنا كنستخاخل لنا اذ مرحت هيمانوت نقدم ابعلهم تتحسس وزي ونينم نحبر السما مورد بتاع مخسره قلنيو كلاي ميدياتاتون كاودما تبتحسس وزحاش زبالت منس يولد مال نسنا وددر زاتو لغزي زيخونس نسو زحسولي ام ميديا يكون كالين تنناغر او كلن خبصحيو أو كل أنت بس حدا ما زبص حاضر ما أختي زبص أكل ما تجارة وخجبر قديبل تقول ولو تخكل يلبل ميديا شفان تتوه وزنا جرزي بتعمل السمنة لا منور كم لا سيقان يلبل تصفاني إن أنا من قصي حق زنا يلبل نجاكانو حربنياتاتن وجودات كيناتن تግራይ ዝግበር ሓገዝ ካብ ዋና ነከብ ምጽኡ ጋትና ንከቢድ ሰቃይን ሕማም ንሳጽ ሕለው ክብል መምሕዳር ሎጂስቲክ ማኸል ሕክምና ኣዋሹ ኣፍሊጡ ዘሎ ነዚ ተገለጸት ማኸል ማሕበረሰባውያን ኩለ መዳይ ነጋዶ ደቂ ኣንስትዮ መቐለ ንጀጋኑ ጋት ሰራዊት ትግራይ ኣብ ዘበርከተኦ 2 ሚልዮን ብር ሓገዝ እዩ እዚ ዛዕባ ድማ ገነት ካሕሳይ ክተርባለ محبر سباويان كل مداي نقادو دك أنستيو مقالة نماخل محكمي جاغانو قاعد سراوي تقراي زوعل 2 مليون بر حاجز يباع تحاجز كابل سبات حلم وقاعد تقادلتي حزب تقراي جمير وزن بر حاجز آت أنا خير كقصلولن بس إحنا زرلو قدات بقلطف كن حكمن يقبع كبلو تزاريبهم حوام التصورو بصوتنا نيوك أنزا زعلو بتراما دينا توقو زعلو بيسر لحازو محواتنا ون إنه هذا فرناش ليولوم أو تبر زدوك صحواتنا بصوتنا نيو يمازي أتسألون تحكمنا بفلاي مالتيو زقنزو حواتنا نيويوم هجون قلت لكم رأينا بزحات عفاوس صبيو بصات اللو عبدك حكم زدليو بصات اللو تشكركاري نا إلكتريك موتر زتلو تقارنت اللونا الذي حاجز كمتا كلتشان 10 زنورات كتقصل اللي يدري تحجز أدون دك أبزبل مري حساب استوهاب إزبلا أدون برئيس محبر وزير سلاماويت عفرة وقعت أخو الحكمنا رقيبهمنا بمولت عنهم كساب زملسو حجزنا قصاليلا دكنا من لعنا يلخم لخفلهم هو مسوات كل جزء بالبنانيو لما حكم دكنا لخون حدا نت وحمشته لا أكاونتهم أتينا لنا حمشته 100 شحد ما 100 فراش 8 شمونتي دايبر لدكنا زي بزي حكم يخوني جن اسكع مودات أوجنكم مخنا لمحباريو سأن حكمنا أخل مقبن بزحات حربنيات قدرات تجادلتي أبسك أير كابو زبلو حلفي ما آخر ريفرال هوسبيتال لوجيستيك حكمنا عواش تجادلاي قبر مدن قبر هنس حبرت سبنو قعدت قبر زنابر حجز كاب وان من كايو أملاخيتهم مدحانيت زاد اليوم وقعت نيونا مدحانيت يلن حسرة الله كوبرتا حسرة الله يلن دارجا أنسلا يلن فرناش نالمنا تفعل مقد حزي وبو جمارو خوين الله بزح تقامات قن الله إيو أم منقست تقرأي تراي تدربيا سلازخونة حزي إيديكا تحاقا قيسكا تزاي تشغيرو بزح متوح تقبر الله مزقبا ومقعات اللونا دياسبرا يكون وشتعد زي يكون نقادة يكونوا محبرات يكون تتأناخيركم اتدقاف نخد كتصلو الناتي ما حصنكو 100 فرناش بعد 9 شومنت 110 بنصلا دايبر تقبل له توكالي كومشن حربنيات تግራይ ተገዳላይ ይርጋ ብርሃነ በወገኑ ሳባውያን ማህበር ንዝገበረቶ ሰናይ ተበግሶ በመመስጋን ሕክምና ዘድልዮም ተጋደልቲ ብዙሓት ብምዃኖም ኩሉ ትግራዋይ ነዚ ኣሰር ክስዕቦ ይግባ ኢሎም እቶም ጉዳኣትና ከምቲ ተደጋጊሙ እውን ዝግለጽ ኣብ ውሽጢ ዓዲ ክሕከሙ ዝኽእሉ ኣብ ወፃኢ ዓዲ ክሕከሙ ዝኽእሉ ብጣዕሚ ብርክት ዝበለ ተጋድላይ حربني أيزلنا نزخع خمتي ناتكم وسيدكم أزل خن تبغصو
كل تجرواي نخ صعبة يصاوعتي كقرب زدلي محبر ساباويان كل مداي نقادو دك أنستيو مقالة لعلي حادش حن 300 أبالات كم زلوا إن مفلا تخيلوا بحضرات مقبن مدحانيتن يحلق نزولو تمزابلتي هوتون مدحان منقس فيرالن غزيو محدار تግራይ ናብ መረበትና ይመልሱና ክብሉ ተመዛበልቲ ዞ ምዕራብ ትግራይ ኣብ ከተማ ሽረ እንዳስላሰ ዝርከቡ እዮም ገሊጾም ዘለው እዚ ተገለጸ ቤተክርስቲያን ገነት ኢትዮጵያ ንልዕሊ 15,000 ተመዛበልትን ጽግማት ወገናትን ምግባው ድጋፍ ኣብ ዝተገበረሉ እዋኑ ንጸብጻብ መለስ አባዲ ገብረ መስቀል ኪሮስ تكالات قبرت سناي نتمزابلتي زهو زنبر حاجز إيمنامن بمهلاو هزانات عديتاتن سبس قعدمن نعصبات قاليعهم كم زركبو أبا كتماش رندا سلاسي عقيوم زركبو تمزابلتي زوام عراب تقراي تزاريبهم نتهلو تقام نمكلال بيت كريستيان جنة إثيوبيا نلعلي 14,400 تمزابلتن زتسقمو نبرت كتماش رندا سلاسين مقواو دقف زقبرتن تتكون تمزابلتي نزتقبر لهم حاجز بمسكان أب عصبا زلو وقن مليو كيهالق زمركتهم تكالات نمربتهم كملسوهم أتموجنات يسوعوا. تزهور ناس كفايو نحناون ناس كبرنا نولع زلنا زير قلنا أفتح مريسنا بوتانا خيرنا خمتاز نور قدم حي بفرقران بسلام كنا نور الله نورنا كما نحن نبرت من قصص كما غير خوص لنا حاجات صبايو كما أنا زيتوها وخعنا هو عليك عاس كل كذي هنا يبرداتها خمزي زي كونس عدنا خيدنا سريحنا نخنول علو بايتان خفطرون بتعمي أو صقمن أما كرانا سقاين زودق حزبي إيه مالتي تنايلو معنتي استجبره كم تحواس كم دستا خم قال أي فطوري يوري وابزي تروح الله خمسة كلها حزبي زوام عرب حجز مرت حجز يكون اللي ناب مربتنا زلهم زمكتكم أكلت ناب مربتنا خمس عنات تسعين قبل دايركتر بيت كريستيان جنة إثيوبيا أيتا ليبن تقاي تجارو زل حجز أبا كتماتات مقالة عدوان عدقراتن نايز تجبر دقف مقصلتا كم زخونة بمقلاص تمزابلتي نام مربتهم نكملسو يجب أن بحالتي كسر حلو يجب بايبلو حسا سبات شي بلاي لميونوت يتلايو دقافوچن نادرقال مالتنو أبزي حزقوان 17,000 زاقلو وقنات حجز نقبر لنا تكالنا ببركة هاجر 41 بروغرامات حقيفو أب هتصانات دكانستيو عدل السرحة من آسيا بمفتارن كم أون تمهرتن تعنان يسرح اللو كتالون أب تجراي أب تمهرت مأخل غيرنا نمسرح مدلوات وجينا كم زلنا كرجاجز إدلي كنتبا كتماشرن داس لاسي أيتا جورمدن يوحنس تجيرو زل دقف بحسم تميتي ساقيون زلو تمزابلتي ساقامم زقال كم زخونة بمقلاص تمزابلتي نمربتهم كساب زملسو كالوت كالاتوون زخال ودقف كجبرو تلعبيهم بزحات عبيت اللو هزانا زحازا اللوا وسبسب ساقامات اللنا نزي ترديكم أبزا وقت زيا كم زبالة قليل زيكون حاجز سلازقروكم لتكال جنة بيت كريستيان لمعتاوي حاجز إثيوبيا زرع على كبرن مسكنان كنقروا لكم من دلي መንግስቲ ኢትዮጵያ ውዕሊ ፕሪቶሪያ ከተግብረን ካብ መረበቶም ዝተመዛበሉ ወገናት ውሕስኖም ተሓልዩ ናብ መረበቶም ክምለሱን ማሕበረሰብ ዓለም ጽዕንቶ ክፈጥረን ኣብ ዝተፈላለዩ ሃገራት ዝነብሩ ዲያስፖራ ትግራይ ምጽውዕም ዘለው ንጸብጻብ ገብረ እግዚአብሔር ኃይሉ ኢያሱ በረሃ أب العلز بتجرى استفتصموا جبنات فتح كرخبون تمزابلتين عم مربتهم كملسون أب استفرالي هجرات زنبرو دياسبورا تجرى أوعي تقريبهم بمخنيات حمشة عامة جنوسايد تجرى استجمر له 24 تكمتي كل تشان 10 سنة عامة مرت مخنيات بمقبار أب استوعى زخري عمل كيتوم أب استفرالي هجرات أوروبا أمريكان استرخبوا دياسبورا تجرى من قصي تيبيا نزفرموا وعلي كخبرن أفرارمتي أكلات عنتوك فترون يقبايلهم أب العلز بتجرى استفتصم جنوسايد عالم كتفلطو بوش مو كتصوعون جبنياتات زقصعلون زتبدلوا فتحي كرخبون ني 4 معلتات باستفلالي سن سرعتات كما زسالت زتقصو دياسبورا تجراي اب امريكا بملكع سئلي مبراه طوافن اب فيت منستر غدات وصا امريكا كما زكايدون كمزي عينت جبن كيدغم صاوعيت مقربهم يغلصو عينت حدقه بخلو سبات كيبصحو تجراي جنسايد اب تجراي كيدغم طرح كيكونس اب كالوت هاغراتون جنسايد نخيفصم دمص نكون اويرنس نخنهب نخنا تنقق إنا مالتي زربعة معلتزي كم زنقبرنا
ህዝብ ትግራይን ምጽናት ዝተበገሰ ጄኖሳይድ ኣብ ምምካት ዝተኸፈለ ከቢድ ዋጋ ብውልቀ ዝተፈጸመ ዘይኮነስ ከም ትግራይ ብምሕሳብ ዝተኸፈለ መስዋዕትነት ምዃኑ ዝገለጹ ተሳትፍቲ ዋጋ መስዋዕቲ ፍረ ዝህልዎ ብሓድነት ዓርሰ ምሕደራ ትግራይ እንትረጋገጽ ምዃኑ አብሪሆም The only way we have to have a Tigray free Tigray. Thank you. President. ወረርቲ ሓይልታት ካብ መሬት ትግራይ ክወጹን ካብ መረበቶም ተመዛቢሎም ኣብ መዕቆብን ስደትን ዝርከቡ ወገናት ብመሰረት ውዕሊ ፕሪቶሪያ ናብ መነባብሮኦም ክምለሱ ጻውዒ ዘቕረቡ ተጋሩ ዲያስፖራ ነበርቲ ለንደን ብግዲኦም መንግስቲ ኢትዮጵያ ንዝፈረመ ውዕሊ ክኽብርን መንግስቲ እንግሊዝ ኣብ ኢትዮጵያ ጸቕጢ ክፈጥርን ይግባእ ኢሎም መንግስቲ ስዊድን ዝኽተሎ ዲሞክራሲያውን ሰብኣውን ፖሊሲ ጉዳያት ወጻኢኡ ኣብ ኢትዮጵያ ግብራዊ ክገብሮ ዝተማሕጸኑ ኣብ ኣፍ ደገ ፓርላማ እቲ ሃገር ድምጾም ዘስምዑ ተጋሩ ዲያስፖራ ብግዲኦም ን5 ዓመት ዝጸንሐ ስቃይ ተጋሩ ከብቅዕን ውዕሊ ፕሪቶሪያ ከይተሸራረፈ ክትግበርን ጻውዒት መቕራቦም ካብ ዝተፈላለዩ ኮሚኒቲ ዲያስፖራ ትግራይ ዝተረኸበ ሓበሬታ የመላኽት ትግራዊቲ ረህዋ ክንፈ ግዳያት ኩናት ደቂ ኣንስትዮ ኣብ ምሕዋይ ዝገበረቶ በርክቶ ተሸላሚት ማዕረግ ሎሬት ኮይና ኣላ ዓለም ለኸ መሪሕነት ደቂ ኣንስትዮ ኣውሮፓ 2025 ብዝብል ኣብ ዝተዳለወ ሽልማት ትግራዊቲ ረህዋ ክንፈ ትርከበን 8 ደቂ ኣንስትዮ ናይ ክብሪ ሎሬት ተጎናጺፈን እየን ትግራዊቲ ረህዋ ክንፈ ግዳይ ኩናት ንዝኾና ደቂ ኣንስትዮ ትግራይ ኣብ ምሕዋይን ሓገዛት ምትእኻብን ብዝገበረቶ ዕዙዝ ስራሕቲ ተዓዋቲት ሽልማት ከም ዝኾነት ወግዓዊ ዌብሳይት ዓለም ለኸ ሽልማት መሪሕነት ደቂ ኣንስትዮ ኣውሮፓ ይነጺሩ ሎሬት ረህዋ ክንፈ ልዕሊ 100,000 ደቂ ኣንስትዮ ኣብ ዝተዓመጸሉ ኩናት ትግራይ ግዳያት ሓገዝ ክረኽባ ምግባርን ልዑል ጻዕሪ እናካየደት መምጽልሓ እቲ ወግዓዊ ዌብሳይት የቃሊሖም እተን ሽልማት ዝበቕዓ 8 ደቂ ኣንስትዮ ኣብ ዘርፍታት ሰብኣውነት ፈጠራ ስራሕ መሪሕነት ፖለቲካን ጥዕናን ብዝገበረኦ ልዑል ጻዕሪ ምዃኑ እዩ ተፈሊጡ ኣብ ዋና ከተማ ቤልጅየም ብራስለስ ኣብ ዝተሰናደአ ስነ ስርዓት ሽልማት ወከልቲ ሕብረት ኣውሮፓ መራሕቲ ሲቪል ማሕበራትን መራኸብቲ ማዕኸናትን ተረኺቦም እዮም ጸብጻብ መለስ ዓለማት ከም ዘመላኽቱ ዓለም ለኸ ባንክ አንበሳ ቅድመ ግብሪ 1.8 ቢልዮን ብር ከስቢ ከም ዝረኸበ ፍሊጥሎም እቲ ባንኪ ነዘፍለጠብ ከተማ አዲስ አበባ ዝተኻይደ ሓፈሻ ጉባኤ ሰብ አክሲዮን እቲ ሓበሬታ ድማ ካብ ባንኪ ሓበሬታ ኃይለ ሚካኤል ገሰሰ እዩ አሰናዲዎ ዘሎ ዓለም ለኸ ባንክ አንበሳ ጥቅምቲ 22/2018 ዓ.ም ኣብ ከተማ አዲስ አበባ ኣብ ዘካይዶ መበል 21 ስሩዕን ሻውዓይ ህውፅፅን ዓመታዊ ሓፈሻዊ ጉባኤ ሰብ አክሲዮን ከም ዘፍለጦም ኣብ በጀት ዓመት 2017 ዓ.ም ቅድሚ ግብሪ 1.8 ቢልዮን ብር ትርፊ ዝረኸበ እንትኾን እዚ ኣፈጻጽማ ምስ ሕሉፍ ዓመት እንትነጻጸር ብ94 ሚእታዊ ወሰኽ ዘርአየ ኮይኑ ተመዝጊበሎም ካብዚ ብተወሳኺ ካብ ሓደ አክሲዮን ዝርከብ ብጽሒት ትርፊ መቆሎም 423.82 ወይ ድማ 42 3 ሚእታዊ ምዃኑ እዚ ድማ ዝለዓለ ዕቤት ዘርአየ ከም ዝኾነ ኣብቲ ጉባኤ ተገሊጾም እዚ ዕውት ኣፈጻጽማ ጥንካሬ ባንኪ ኣጉሊሁ ዘርእን ንቐጻሊ ዝለዓለ ዕቤት ንክምዝገብ መበገሲ ከም ዝኸውንን ዝገልጹ ኣካብ ቦርድ ዳይሬክተራት እቲ ባንኪ ዓለም ኣሰፋው ኣብዚ ሕዚ እዋን ዓለም ለኸ ባንክ አንበሳ ዝተኸፈለ ካፒታሉ 5.8 ቢልዮን ብር ምብጽሑን እዚ ድማ ብሔራዊ ባንክ ካብ ዘቐመጦ ዝተሓተመ መመዘኒ ዝዛየደ ከም ዝኾነ ኣረድዮም እቲ ባንኪ ኣብቲ በጀት ዓመት 6 ቢልዮን ብር ልቓሕ ምሃቡን ካብ ዝሃቦ ልቓሕ 5.2 ቢልዮን ብር ከም ዝኣከበን ኣፍሊጡም ኣብዚ ሒሳብ ዓመት መዛዘሚ ናይቲ ባንኪ ሓፈሻዊ ልቓሕ መጠን ልዕሊ 36 ቢልዮን ብር ኮይኑ ምምዝጋቡ ኢንቨስት ዝገበሮ ሰነድ ግምጃ ቤት ዕድጊት ቦንድ ባንክ ልምዓት ልዕሊ 4 ቢልዮን ብር ምብጽሑ ተገሊጹ ሓፈሻዊ ሃፍቲ ዓለም ለኸ ባንክ አንበሳ 54 ቢልዮን ብር ምብጽሑ ዕድኡ ድማ 47.5 ቢልዮን ብር ምዃኑ ዝተገለጸ እንትኾን ካብዚ ብተወሳኺ ድምር ካፒታል ውህልል መጠባበቂኦም 6.5 ቢልዮን ብር ምብጽሑ ኣብቲ ጉባኤ ተገሊጹ ብመዳይ ምትእኻብ ሃፍቲ እቲ ባንኪ ኣብቲ በጀት ዓመት 8.3 ቢልዮን ብር ተቐማጢ ገንዘብ ምትእኻውን ጠቕላላ መጠን ሃፍቱ 44 ቢልዮን ብር ክበጽሕ ምኽኣሉ ዝገለጹ እቶም ኣካብ ቦርድ እዚ ኣፈጻጽማ ምስ ሕሉፍ ዓመት እንትነጻጸር ብ25 ሚእታዊ ዕቤት ከም ዘርአየ ኣረድዮም ዓለም ለኸ ባንክ አንበሳ ማሕበራዊ ሓላፍነቱን ንምውጻእ ኣብቲ በጀት ዓመት ማሕበራዊ ልምዓት ትኹረት ኣብ ዝገበሩ ስራሕቲ ንምሕጋዝ 9.3 ሚልዮን ብር ድጋፍ ምግባሩ ተገሊጹ
ኮሚቴ ርክባት ወፃኢ ኣሜሪካ ስምምዕ ፕሪቶርያ ሙሉእ በሙሉእ ክትግበር ፃዊዕ ተቕሪብሎም ቀድሚ 5 ዓመታት ኣብ ልዕሊ ትግራይ ዝተኻየደ ኩናት ሓደ ካብቶም ኣብዚ ክፍለ ዘመን ኣብ ዓለምና ህልቂት ዘስዕቦ ኩናት ምዃኑ ዝገለጸ ኮሚቴ ርክባት ወፃኢ ኣሜሪካ ነቲ ውግእ ደው ንምባል ሓጋዚት እኳ እንተነበረት ስምምዕ ፕሪቶርያ ግን ብኸፊል ጥራሕ እዩ ተፈጺሙ ክብል እዩ ኣስሚሩሉ ትግራይ ሕዚ እውን ኣብ ዘይርጉዕ ኩነታት ትርከብ ዝበሎ ቦምበር ኮሚቴ ርክባት ወፃኢ ሴንተር ጅምርሽ ግዳያት እቲ ኩናት ፍትሒ ኣብ ዘይረኽበሉ ኩነታት ኢትዮጵያ ምስ ኤርትራ ኣብ ወጥሩ ኮይኑ እቲ ኩናት እውን ይቕጽል ከም ዘሎ እዮም ሓቢሮም ሴንተር ጅምርሽ ውሕስን ሰላማውን ቀረን ኣፍሪካ ረብሓታት ኣሜሪካ ንምሕላው ወሳነ ብምዃኑ ኣብቲ ከባቢ ዘሎ ምክርኻርን ስጋታትን ወጥርን ንምክልኻል ምዞባዊ መሻርክቲ ብምዃን ንምርግጋን ብሳዕቤናት ኩናት ዝሳቀዩኑ ዘለዉ ሚልዮናት ምሕጋዝን ኣገዳሲ ምዃኑ የስሚሩሉ ብምዃኑ ድማ ካብ ዝጅመረ 5 ዓመታት ኣብ ዝኾነ ኩናት ትግራይ ዝኽሪ ስምምዕ ሰላም ፕሪቶርያ ሙሉእ በሙሉእ ንምትግባር ዳግም ፃዕሪ ክገብር ድማ ኣተሓሳሲቡ እዩ زخبركم تملكتنا كاب تلفزيون تግራይ بقطع تكتاتلوا ዘለኹም ናይ ሰዓት 6 ፈረቓን ዜና ናይ ቀጽለሉ ሕዝን ማ ጸብጻባት ስፖርት ከስተሐጎስ ከቅርበልናዩ ናብታስ ተከስክረኩ يعني اللي صار سلامات عنا منكم يتوعلوا كرات تخططتنا صار سبورت ساعة جنا كرينا لنا زرزر حاتنا الحبريتها فلا محبريتنا يوم عبيت سبورت نمرقات تصادفوا سب هفتي كبرخ عبالات بروجكت كويس أجري مارس حتى تملوا قبل كذا هرتعدلت وصلوا بماخل محبحبي أرجعويان حمات أمرون هسانات فريمنا طوس استسناد حموش شكل متر زشفن هنسة جزانا نوجي بزبل سيامة حدار شعات أغلت تشحن 10 شمونتن عام تمرت زكاير ودرجويا اتماخل محبحبي كهانصون زحسبوا منبري هنسة أرجعويان حمات أمرون هسانات نمسح في حيز خون أتوت نمتخاب مخانو وانا كاير سرح اتماخل أبا قبر مدهن برهن أكابي حفشة وجباي اتماخل أبا صامويل يجلسوم بمحبحب معكل فريمنا طوس بقلت إن نزارب زلنا دبدب بيزقطويهم سلستش نبلهم زلنا دبدب بيزيمصو ببمعلتو 5 6 10 دما نملس اما بركت زبل اسوري زلنا مالك سلازي زحنت كاناتيرا غازينا ابز عاب غيا مركاب مالت نز اسور زي مفتاح نتنزبكا زلو اديتاتنا نبعات محباس مخانو سل تردينا نز عاب غيا بوتا خنوبو يتي عابي صاوعيتنا نقربو هاي حلفو كل عامات استغبره قدوس غيا زود قسم نملعال زقب استغبره غيا نهصانات زودقو نمحبحب أرجعان حمومان نمفواس نمحجاز كمون أرجعان ولدنا نمحجاز علمو أبتود الدر كاب أتليتات محبرسب هزاونتي قدات أكلين كابتي مأخل محبحبي تساتفهم درجة نزحزو شلمات جنزب تزناديو كامزلو زغالتو بريزيدانت فيدريشن أتليتيكس تግራይ كيدانة تغلا هيمانتيوم بزح شلمات نعم نتبع إليت أتليتات كسع شاد درجة زوز خشلمين بخلتي وصوتها مالتي سلازي قدماي نزوز 25 شح خلاي نزوز 15 شح ثالثاي نزوز 10 شح رابعاي نزوز 7 شح خامساي نزوز 5 شح شادشاي نزوز 3 شح زيزا أكل شلمات كوهابيو ناي سيرتيفيكيت شلماتون كليو أبناي محبرسب قيا قدماي كسع ثالثاي نزوزو تمساسل 5 شح 3 شح 2 شح شلماتات كلنا يم أب هزاونتي قدامي كسع سالساي كمو بتمساسالي 3 شح 2 شح 1 شح شلماتات كلنا يم كافيلو مناطس نزو ودادرو بتمساسالي قدامي كسع سالساي كوينو 3 شح قدامي 2 شح نخالعي 1 شح سالساي زوصو شلمات كوهابيو نا أكل قدات بتمساسالي قدامي كسع سالساي نزوصو بخلتي صوتا 3 شح 2 شح 1 شح شلماتات كلهم بدرجهم ماخل محبحبي أرجعوان حمات أمرون هزاناتن فريمناطوس أبز سرحهم زلوا سرحتتات كساب مفتصمتو دقف كبرن كل حبرت سب كساتفن زصوعوا دما أما خاري كنتبا كتما مقله أيت ጌታቸው ወዳጆን ወኪል ቢሮ ጥዕና አይተ ቴድሮስ ጎበዛይን ወኪል አምባሳደራት ፍሬምናጦስ ከየንት ትግራይ አታክልት ነጋንዮም ያው ተጀሚራ ሶቅ ክትብል ከይኾነትስ ክትውዳእ ተሐሳብ ገይሩ የህዝውን ንሳልሳይ ዞር ንሕዳር 7 ዓብይ ጉያ ሓደ ሓንቲ ካፍታ خسرحوا تليمهم وازلو
ሓንቲ ዓብይ ጉያ ዳልዮም ኣለዎ ማለት እዩ ንኽንሕግዝ ተዋሂባ ዘላ መሬት እውን ተሃኒፃ ቶም ዝፅበዩ ዘለዉ ወጋናትና እውን ከምቶም ግልጋሎት ረኺቦም ዘለዉ ግልጋሎት ንኽረኽቡ ቃልና ኣቴላ ዕድልያ ትፈጥረና ዘላ ሓብሓብ ዘይብሉ ወላድስ ላምንም ክኸደ ይኽእልን ወላድ ዘይብሉ ህፃንስ ላምንም ክኸደ ይኽእልን ስለ ኣእምሮ ዝሓመመስ ላምንም ክኸደ ይኽእልን ሰለስቲኦም ብጣዕሚ ክሪቲካል ዝኾኑ ሰባት እዮም እዚኦም ትግራይ ኮይኑ እንደይ ነገር ልሕብሕብ እዩ شوعة حدار زكايد ما أخل محبحب أرجوان حماته مرة هسانات فريمنا تسن زكايد وعوي قيام ملكات زينا ما صارتنا تجاوز ظفروا ريولنا نبي تغطى زينا خسر كلخونا وعبيت كان تاتنا مسنبر راح يزوم بعتو سلطان ميكاتات لو خمس له سلطنتي بروجكت كويس سجري في الساوات الوغرة قالي سملو برهانو بيان توصلوا أبا كتما غرز ركاب ما أخل مسلطنة كويس سجري في الساواتيل زستن زلوا سجنات تحت 17 عامات أعمام زعب بسلطنات أنكرهم سرحوا كم زلوا يزربون بس هنا سوال تملأ أيو كل من زمان أو لخد كوتشي من زمان أو زوهوينا كل نجات لنا أو سمن سلسة شعينا نسرح كأو مستمر تجزع على طعام كاي كأو أكلوا ناس نلبنا وبقعت لذا يا ويلي صينية ترينيك حريفية صبغنا نسرح لنا إن شاء الله كوتشنا إن شاء الله ولدناي صبغ دغافي لغبرنا له نابا كانت تግራይ بمእታው ኣብዝሓ ብርክን ምብፅሐን ትግራይ ወኪሎም ንምጽዋትን መደብ እቶም ሰልጠንቲ ሰግናት ከም ዝኾነ ድማ ይገልጹ احنا راينا كم بتقلالنا او ناي مقله سبع اندرت زنا تግራይ للوا او انينا خنጫት እንደሊ خزل رألو نا غانتا تግራይ للوا انتن ያው ናዩ بعدنا خيدنا او يطنكرنا او تتكات خوينا እስከ ኢትዮጵያ ፕሪሚየር ሊግ ካውለ ሓሊፍካ እስከ ለዓለ ያው ምጽዋቲ ሃገርና ወኪልና كلنا صوعنا نمصواعي تلمنا بركز زبل سجنات نام ماخل مسلطنن غانتاتن كم زحريز غلصن اسلطانه ماخل تخلاي جبر ماريام تكات تصاوت مبقعت قندطمه مخاني يغلጽ سرح لنا بركز زبل منعسي اب غراسروت افتحت جميرنا او ينا نخسكس زلنا كاوز تتكاتزو بزحت منعسي نا اكاديمي اثيوبيا اشغاغيرنا اينا ኢሉውን ሕዚ ከም መርኣያ ኢልና ናይ ተትካል ነብለውን ቢንያም ልኡል ዝበሃል ኣፍታ አካዳሚ ዚኣ ዓብዩ ሕዚ እንደገና ናብ አካዳሚ ኢትዮጵያ አጸምቢርናዮ ብድሕሩ እንደገና ያው ናብ ዓዲ እንግሊዝ ናይ ዕድል ናይ አካዳሚ ረኺቡ አው እዩ ኣትዩ ስልጥም ዘሎም ኩዕሶ እግሪ ትግራይ ንምሕዋይን ተወዳዳራይ ንምግባርን ኣብ ታሕቲ ብምውራድ ኣብ ፕሮጀክት ምስራሕ ከም ዘድሊ ነዚ ድማ ተግባራውን እንተኾይኑ ኣብ ትግራይ ዓቕሚ ዘለዎም ስፖርተኛት ከም ዝወፁ ወሲኹ ይዛረብ ከም ትግራይ እውን እዚ እንድሕር ኣሕዊና ትግራዋይ ዘይጥቀመሉ መንገድስ የለን ናብ ዓልና ዝኾኑ ሃፍቲ ክንውንን ኢና ኢለ ሓስብ ማለት ስፖርት ዓርሶ ዝኸኣለ ኣካል ልምዓትን ሕውየት መናእሰይን ስለ ዝኾነ ከም ከተማ ውቅሮ ብትኩረት ከም ዝስርሐሉን ቀጻልነት ዘለዎ ምስ መንግስታውን ዘይመንግስታውን ትካላት ተዋሊድካ ከም ዝስርሕን ዝገለጹ ድማ ከንቲባ ከተማ ውቅሮ ኣይተ ሙሉ ማሩ እዮም ስፖርት ብዙሕ መንእሰይ ውሽጢ ሓቂፉ ንኩሉ ነገር ዘንቀሳቀስ ንኩሉ መዳይ ካብ ኩሉ ኣብ ዘይድለ ቦታታት ከይውዕሉ እንትመንእሰይ ባዕሉ ጸሚዱ ኣብ ስራሕ ዘውዕለሉ ኩነታት እውን ስለ ዝረአይ ነዚ ናይ ኩላትና ኢድካ ዝበሃል ምድጋፍ ከም መምሕዳሩ ንኽእሉ ክንገብር ኢና ሕዚ ሰፊሕ ናይ ስራሕ ስእነት ኣሎ መዘውተር ማእኸላቱ የለውን ዝነበሩ እውን ዓንዮም እዮም ለዚኦም ንምጽጋን እዚኦም ናብ ስራሕ ንምእታው ናይ ኩሎም ኣካላት ምትሕባር ምትሕጋዝ እውን የድሊ ከም መምሕዳር እውን ጋጣም በዘጋጣም እዚ ጻውዒትና ናቀርበሎም ማእኸል መሰልጠኒ ኩዕሶ እግሪ ፍስሓ 135 ሰልጠንቲ ሰግናት ኣብ ዝተፈላለየ ክሊ ዕድመ ጠርኒፋ ብምሓዝ ስልጠና ኣማሃብ ትርከብ قدم لنا بزغرب كوزينا خملس كله عبيد سبورت نمرقات تصادفو صحافة كبرخ عبالات بروجيت كويس أجري مارس حاتيتهم زبليم قبرك زهر تعدل كورو مبرهاتن بينام برهانن عبالات كويس أجري مارس كفلكة محدنة تقنون نابزل على بركين مبصح علي ما مسرح كام زلو يحبرون أنا أوغانتا مارس بمصلحتي قدمي نقر أخلت انكارة تعني هل تحلوه كوسوس وصاق خوينا مالتي خلأي نقر بقى حبو صنعت كاسلطانيت ما هي تنكارا سلطانينا سو ايهم داله بزح ما حشنا اي طعم بزح همزي خونا نيرنا كلنا نجمرت لنا سبعنا نفلتينا كانت كوعس اجري مارس اب الزمن ودر 2018 عام تمرت اب صوتا بصح مرسي تግራይ ንክትሳተፍ ሰውል ቀሃፍትን ካለ ዝምልከቶም አካላትን የተጋንታ ክሕግዙዋ ከም ዝግባ ድማ እቶም ተጻወቲ መረቅቶም አማሐላሊፎም ዓሚ እንደምንም ይዱ ከፍት ይዱ እቲ ባሉ ብናዓዱ ጻሪ كاول فلتو كافتيدو اتينا كساكسن بصحنا حزبن بيانس مزددو وددر خد لنديو 150 شحن مزغتاينا اسخبيدنا انبر صبغ يوم مدلاونو دسال مورالني يسطنا تنكرنا كنسرح غزا يلا علنا نديغن زم زللو ناينا بجتي انتنش اي متاطني
ና ለኾነ ጠመተተ ልግበረና አሰልጣንን መስራትን ጋንታ ኩዕሶ እግሪ ማርስ ማሙሻ ማሞ ብግዱ ንኣስታት 23 ዓመታት በአሰልጣንነት ኩዕሶ እግሪ ከም ዝሰርሐን ብሉፃት ስፖርተኛት ኣመብጋዕ ይነጥፍ ምህላውን ይጠቅስ ኣብዚ ዓመት ኣብ ፀወታ በፂሓ መልሲ ትግራይ ንምስታፍ ይስራሕ ከም ዘሎ ዝገለጸ ማሙሻ ማሞ ይኹን እምበር እቲ ተመዲቡ ዘሎ መጠን ክፍሊት መመዝገቢ ካብ ዓቕሚ እታ ጋንታ ንላዕሊ ከም ዝኾነን ዝምልከቶም ኣካላት ጠመተ ክገብሩሉ ከም ዝግባእን መፀዋዕታ ኣቕሪቡ እስቱ ከዚ ዘሎ መመዝገቢ ተባሂሉ ዘሎ በተለይ 150,000 መመዝገቢ ተባሂሉ ዘሎስ ያው ክትንሳተፍ ዲና ይንሳተፍ በጣም ከቢዲ ግን ዘሮ ንዘጋጅ ኣለና አተሓባባሪ ከይዲ ስራሕ ስፖርት ክፍለ ከተማ ሓድነት ኣይታስፋብ ክንደያ ኣብዚ ዛዕባ ምልክቶም ምስ ዝምልከቶም ኣካላት ከም ዝተዘራረቡ ይገልጹ ስፖርት ኮሚሽኑ ደጊሞም ክሓስብሉ እዮም ዝብል ሓበሬታ ኣሎ ተቅርሺ መመዝገቢ 150,000 ኣይኮነን መመዝገብስ ኣፍታ በፂሖም ዓመት ሙሉ ዝመላለስላ ኳስ ክንዶ ዝኣክል ወፃኢ ኣውፅኦም ይሽፍን ዘይሽፈንን ካልእ ጉዳይ ኣብ ክፍለ ከተማ ሓድነት ዝተፈላለያ ጋንታት ኩዕሶ እግርን ካልኦት ዓይነታት ስፖርትን ዝስልጥና ጋንታት ከም ዘለዋ ዝሓበሩ ኣይታስፋው ዕብየት ስፖርት ኣብ ምርግጋጽ ምስ ውልቀ ሃፍትን ቅዱሳት ወገናትን ብሓባር ከም ዝሰርሑ ድማ ተዛሪቦም ምስ ሃፍቲ ዘራረብና از غرواجيز كان بيصحف زحزنا أيام دبله سهفتي أكفل كتمنا زلوا مس قلابات تمرتلوا خالو تكالتلوا عبيزولو تكالتلوا بولك زرارون يوم تكالتونيو تخاله جانتا كحزلنا جانتا تزيقونون بما ترى لك حجزنا زرارون يوم بيصحفتلوا لذي يوم ذاتوا لنا قالون اللو سبورت ساعات زازيمنا مكتالكم من مسجن هنا بسرعة مرسل ጸብጻባት ስፖርትን ዝርዝር ሓበሬታታትን ዘካተተ ዜናታት ቴሌቪዥን ትግራይ ነዚ መስል ነይሩ ስለመከታተልኩም አመስግና ሳራ አብርሃሌ ዜናታት በመቅረብ አለምጻይ ሓጎስ በመዳይ ምልክት ቋንቋ ምስ መላእሰብ ስቱዲዮ ሰዓቲና ሓበራዊ ጻንሒት ነርና ስለመከታተልኩም አመስግና ሰናይ ጊዜ ይሁንልኩም